السلام علیکم، چون شما؟ جوڑ ڈاڈ وشے؟ من شیرین تی یوٹیوب چینل ءَ شمارا وش اتک کناں۔ ہر کجائے سلامت باتے، وش وشحال باتے، کدی غم مگنداتے۔ منا بھی تی دعائانی توکا یاد بکنے۔ ہرچ نوکیں چاروکے منی چینل ءَ آئیگیں، چینل ءَ سبسکرائب کنے، شمے منتوار باں۔ ویڈیو ءَ لائک کنے، شیئر کنے، کمنٹ کنے۔ شہدادگ سائیکل گونی۔ اسکول چھٹی اسٹارٹ بیتگ انت، مرچیگا چہ پہلا روچی چھٹی نے۔ انی مرچی و ہمیں چنچریں، چنچریں چھٹی ایں، پدا آتوار بھی، آتوار پشتا عید چھٹی بھی ایں، عیدا چہ رند پدا منی ہیالا ما گرماگ چھٹی شروع با۔ من ارادہ کتا روگے بازارا گد زیرگا۔ مرچی لوگا چے منا کس گون نے۔ من منی دزگوارے روگیں۔ ویڈیو پورا بچارے گڑا شمارا خبر کپی کہ ما کجام بازارا شتگاں۔ ما اتکگیں میمن گوٹے ہفتہ بازارا۔ ادا مردم گوشاں کہ گد شریں رسی۔ رئیں گد والا چاریں گداں۔ گد وش پیرے شکر کہ مکنا دے گے۔ وش، وش کلر۔ بیٹھ جا اماں، بیٹھ جا۔ 2000۔ بیٹھنے کا پیسہ نہیں ہے، ایسے ہی آپ کا بیٹھے کا اسٹال ہے۔ آئی کرا گد مارا دوست نہ بیتا، مہنگا دے گے تے دیم ترا رہے چارے، دیم ترا شی مکن ملا، ادا کمے سستا تر با۔ لانا۔ کیا حال ہے ماسی؟ بیٹھو نا، بیٹھو، کرسی پہ۔ سب زری والا ہے، اچھا۔ اس میں سیاہ بھی ہے، ہر کلر ہے۔ اے زری نہ مکنا دے گئے 2000، زری والا گدے، اشی ابھی 2000 دے گئے۔ یہ دیکھو، یہ زری والا ہے۔ گد شرتر ہے، یہ دیکھو، کپڑے کے اندر زری۔ یہ سارا کلر ہے، 25-30 کلر ہے، سارا کلر ہے۔ زری والے میں نہیں لینے، یہ زری والا۔ مکن زرتاں سیاہ گیا۔ یہ زری والا۔ اے نہ، زری والا نزیرے۔ گرما گورا کنگ نہ باں زری والا۔ بلیک زرتا، پستہ کلر زرتا، دگہ آ زرتا۔ اے تا بری چی اسٹال لگتا، درو مچڑتگ انت سرا، بلے ما درکائیں رہیں کہ دا گرم نہیں، نہ چارنی۔ سندھی چادر۔ ارا تن نہ گتے دات کہ لیمبو شربتی ہو رہی۔ لیمبو روح افزا ہے۔ گوشگی من روح افزا شربت لیمبو مان نہ کنا، لیمبو والا الگ بنائے نا، لیمبو والا وش نہ بائے۔ روح افزا کہ لیمبو مان بھی بڑا وش بھی۔ مسواک والا ہے، ادا مسواک بھی بابا ہے۔ ادا چہ رکشہ مرا زندہ برا، ادا میمن گوٹ اسٹاپ تک، ادا چہ میں میتگے وائن رہا۔ میں اسٹاپ انگا وائن نہیں رہی، گرم سرا بوشتے نہ کہ وادے وائن نہیں رہے۔ میمن گوٹا مرچی سیل کنی۔ ما کلی ہفتہ بازار شتے میں گدانی زیرگا۔ مارا اودا یک گدی کلر نہ ملے تو میں گد واسطے شلوار زیرگی ہے۔ یک میمن گوٹی دکان چارگی۔ شکر بلوچی پشک ٹنگتا، ہمیں بلوچی پشک کہ سندھی گورا کننتے۔ دیکھو نا، لانا ہے نا، چوڑی والے۔ وہ دیکھو، بس دیکھو نا۔ آ دکان مارا نہ ملت کلر گدے۔ اے دکان اتکا چارگی۔ میمن گوٹی بازار بھی ماشاءاللہ سک مزنی سندھیانی مارکیٹ ہے، زیادہ تر سندھی کلچر چیز ملی۔ یہ چپل دکان ہے۔ دکان ہے، چپل ڈنا ہی رہا۔ ہاں نا؟ اے پیتی دکان ہے۔ اے تیچن اگن مان کنگے۔ اے چچا چکا ہے دے۔ یہ سندھی کلچر ہے نا۔ من امیرن کی منی نقل امیرن۔ آ اور دینا۔ 120 روپے دانگ۔ اے، 50 دانگے۔ ہمارندی عائشہ کتنے 50 دانگے۔ انی 120۔ تکر پش بھی مہنگا بیتا، پش بلوچستان ءَ چکے۔ آتی اماں تے گرتی۔ ما وتی میمن کوٹ شاپنگ کت۔ میرے وینا چارے۔ شتا گتا مرا رہی سمبوسہ دیری انگا وین نے۔ میمن گوٹے سموسہ پکوڑا سک مشہور ہے۔ مئے میتگے وین ات۔ دکا سمانی نی بابا، اودی گوڑا گھر کے گرما خوشی مارا۔ ما اتک لوگا سر بیتے۔ ہمدا چہ تی مرچیگی ویڈیو ہلاس کناں۔ امید کناں شمارا منی مرچیگی ویڈیو دوست بیتا۔ ملیں بازیں جلد وتی نوکیں ویڈیو انشاءاللہ۔ زندگ بئیں، گندگ بئیں۔